لوکن پہ درام مولوی سوشل میڈیا پلیٹ فارمن پہ مولوی درامت کشر مولوی فلمی ڈائلاگ وکس ون نظان سجاؤ کتابیں لاؤ لچر کوتا کم زرفی کچھ دپان دپان بہ ہیکہ تیتس کالس یہ ہسا یہ بولتھ کہ میں مطلب بہ کر بیس مطلب فکر بہ ثن یہ وڑھت یہ کتا تکبر شکار گوت کیا ظرفیت روزم اکس مناظر ہند چیلنج دن ہیکو اتھ کرتھ سہ سماج ہیکیا یہ ایفٲڈ کرتھ یتی یژ مونڈ یتی یژ کورِ منج اتھ دٲرتھ پراران سہ سماج ہیکیا یہ ایفٲڈ کرتھ یہند جوانن ہن جوانی بٹ کن ویٹ بٹ کن ڈرگ کھی کھی ضائع گمت سہ سماج ہیکیا یہ ایفٲڈ کرتھ تھی وچھو اوترے اوترے نوگام سائڈ ویڈیو نچی کوڑ بوٹ کھر اینڈ اٹ واز آل آن کیمرا میانہ حساب اچھنا اتس مولوی مولوی صاحب واریا اینڈ یو کین ناٹ بی آلویز پروفیشنل مولاز یو ہیو ٹو ٹیک دس ریسپانسبلٹی تھی چھو صرف ساس روپیے جمعہ دہ حلال کرنے خاطر گھنٹہ پن پاس کرن کی یہ ہیکہ پگہ چانس نچیو سی گھت ان موضوعات کو جمعہ کے خطبوں کا مستقل موضوع بنایا جائے کیا پنڈ جی پنس مالس سی بوٹ کڑن پہ دن مالس سڑکہ پہ چوپ اینڈ آن کیمرا اینڈ یو ہیو سین اٹ موج آئے رٹو رٹ کرنے ماجہ تہ میون پزارو سی بوت یم سن سوشل انڈیکیٹرس سن سماجی تخمین ایز اے سوسائٹی ویئر وی آر ہیڈنگ اس کن پکان تحصیل سماج میس مولویس ویسے فرصت دن سہ دپان دیوبن دپان بریلوی غلط بریلوی دپان دیوبن غلط ہو دپان شی دپان سنی غلط سنی دپان شی غلط اوے ونیا نا جہانگیر انسان دپان تھی لڑائی کران یہ گنوا اتھ یہ گنوا اتھ یلے تروا اتھ تہ روز نو نا اتھے کن تک نا